اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد و آل محمد۔ مومنین، مسلمین، رسول خدا صلی اللہ علیہ وآلہ وسلم ارشاد فرمیندن، اگر کوئی بیوی اپݨے شوہر دی نافرمان ہووے، مثلاً جیویں اللہ نے شوہر کوں مقام عطا فرمائے، قرآن وچ نہیں فرمایا اللہ رب العزت نے، "الرجال قوامون علی النساء"، یعنی کہ عورت کوں اللہ نے محکومہ بݨائے، مرد کوں حاکم بݨائے۔ مرد دی حاکمیت کوں عورت قبول نہیں فرمیندی، بلکہ حاکم بݨݨ دی کوشش کریندی ہے۔ مثلاً ایسی بیوی اگر نماز پڑھسی، روزہ رکھسی، صدقہ و خیرات کریسی، اگر ایندے کول مال و متاع زیادہ ہووے تے اے غلاماں کوں خرید کر کے اللہ دی راہ دے وچ آزاد کر چھوڑے، اللہ نہ ایندی نماز قبول فرمیسی، نہ اللہ ایندا روزہ قبول فرمیسی، نہ ایندا صدقہ و خیرات کوں قبول فرمیسی، نہ غلاماں کوں خرید کرنا اور اللہ دی راہ دے وچ انہاں کوں آزاد کرنا اللہ قبول فرمیسی، جب تک اے بیوی اپݨے شوہر دی حاکمیت کوں قبول نہ کرے اور فوراً جتنے حقوق شوہر دے ادا نہیں کر سڳی، فوراً انہاں حقوق دی طرف متوجہ ہووے، حقوق ادا کرے، اپݨے شوہر کوں مناوے۔ اگر اپݨے شوہر کوں نہیں منا سڳی، ایویں شوہر کوں ستیندے ہوئے، اوندی نافرمانی کریندے ہوئے، اگر اس عورت کوں، اس بیوی کوں موت آ ڳئی، تاں مولا فرمیندن، اللہ ایسی بیوی کوں جہنم وچ داخل کریسی۔ والحمد للہ رب العالمین۔